تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 699. در این برنامه منصور صارمی، محمد موسوی و جهانگیر ملک قطعاتی را در دستگاه شور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 699 تک‌نوازان.